قومای گل، اینی شما مینگرین، یک مادر استه که یک چیم شی که استه بسیار حال شی خراب استه دیگه، نه چند دفعه پیش ډاکټر هم برده، مگر بسیار کم وس استه، هیچ چیز نداره از خود خو ده اینجی. فقط یک بسیار امزی رشته دارای شی که بسیار دور استه از اینا ده اینجی قد از مو موجود استه. خو لالا، اینا چند دیر شده که آمده اینجی کویټه؟ یک هفته شده. یک هفته شده؟ یک هفته شده که اینا رو ما آوردم. یک هفته از اونجا. خو این مریضی ازی از کی استه؟ مریضی ازی که استه از 2 سال. 2 سال میشه؟ بله، 2 ساله که اول یک ریزه دانه فقط پیش چیم شی، این پیش بینی، این خو، همیج بوده. اینمیج یک دانه ریزه بود. خب. بعضی که این قضایایی که 3 ماه پیش که در غزنی روی کار آمد که یک بچه جوان شی و یک برادر جوان شی شهید شد. خب. و توسط از او ای که گریه که زد، بیخی چیم از بین برد. خب. باز همی سری که من رفتم در افغانستان، در کابل رفتم، از کابل باز در غزنی رفتم. باز امی بیچاره که وضعیت شی دیدم، محض برای رضای خدا امزونجی حرکت کردم، آوردم دمی خانه خود. دیگه خود ما خود توان ندارم لالی. خب. خود من یک روضه خوان هستم. والسلام. دیگه انمو خود توان داشتیم که تا اینجا رسندیم. اینالم در تمام قومنا هم گفتگوی کردیم. خب. گفتم یعنی قدر مظلوم و بیچاره و بی سهاره‌گر است، دیگه هیچ کس هم واقعا چی نداره، نه پدر، نه مادر. حالا اینجی قد شی کی کی است اینجی؟ اینجی فقط غیر از مو دختر خوار شی که او هم مریضه. خب، او مریضه. آره، او هم مریضه که بس تو می‌تونی که نالی امو قوسات ازو رم سیل کنی. خب. که او هم همو رقم بیچاره و مظلومه. خو ایر کن به چشم خود می‌بینی. خب. یعنی فقط اینمال غیر اونمو دختر خوار شی که اونمو قد شی آمده که او را ما دیگه گفتم وقتی یک سیاست نباشه ما در راه چیکار کنیم قضیه؟ بله. دیگه او قدر مثلا نزدیک از من نیستی که ما واسه دست بزنم به اینا یا را بغل کنم، پایین کنم، بالا کنم. اونو بیچاره را قد امزو مریضی شی آوردم. خب. که او هم مدت 4 سال میشه که در کابل تمام زحمت های خود اونجا هم کشیده. اونم گفته یک دانه دانه است، اوش نمی‌فهم که در کجا است. خب. بله. دیگر کدام کدام اسپتال شما نشون داده؟ دمی ده اسپتال اول که بردم ما اکسری چیز کده، MRI کده، اکسری کده؟ ای اکسری کده، چیز از چیم شی ره، از سر شی ره. خب. که ایره ده اکرم اسپتال. اکرم اسپتال. ما قد از تو کمک بونم. خب. ما گفتم خب ما توان خود ندارم. آمدم ده اکرم اسپتال، یا 10,000 روپیه یعنی از اکسری شده. خب. 1350 روپیه دیگه هم چیز خون شده، تست خون شده. نه. دیگه اونم خود توان ده اونجا داشتم. بعد از او بس هم مرا گفت ببر ده بولان. بولان رفتم، بولان گفت ببر ده سرنا مگه یا سنا مگه. خب. سنار. ده اونجا ببر. خب. خب اونجا که بردم هم دیگه تحویل نگرفتن. خب. خلاص. پس آوردم ده شفاخانه، چی مگه دیروز که رفتم؟ بینظیر. بینظیر. ده بینظیر آورده. خب. ده بینظیر آوردم. بس ده بینظیر آوردم، یک مقدار اونو دوا داده که اینمزی استفاده کن. دیگه چیزم برای از من نگفته که ما چیکار مونم. خو ایره ډاکټر گفته که به اینجی علاج نمیشه، ایره فقط ببرین کراچی. کراچی ببرین، دیگه علاج نداره. اگر پیسه دارین، ده اینجی ببرین ده سمیج، اگر پیسه ندارین ببرین کراچی. خو ما هم توانی کراچی هم ده اونجا اتاق می‌خوای. نه، او خو بسیار بسیار مشکلات است. تمام همی دمی مدتی که ما دمی اینجا هستیم، اینمی اولی هم از خود منیه. ما دمی کرایه میشینم، یک دانه دکتر دندان است، اونمی اولی امزو آدم است. خب. سر خرطال. خب. دیگه ما اونمی قس توان داشتیم که تا اینجا رسیدیم. دیگه اینال هر کی دلسوز و شیعه است، فقط دل شی دمزی غریبی و بیچارگی و بی‌سوارگی شما. اینا عمر چند است تقریبا؟ 55 سال. 55 سال. بله، مادر عمر داره. نام شی چیز خیلی است؟ بی بی صدیقه. بی بی صدیقه که چند دیر شده اینجا آمده، دیگه بی سهارا است، از خود خو کس نداره. اینجی دیگه یک غریب خاندان، دیگه یعنی بسیار بد مریضه دیگه. یعنی این چی رقم شاو خو می‌تنه، نمی‌تنه، چی داره؟ همی شاو که است تا صبا ره سر خو ده دیوال امتی میچسبنه. درد مونه قدر. یا نفر از سر شی محکم بگیره که اونمو دختر خوار شی بیچاره مال بگیره بچم. اونمو دیگه ده سر بله شی حمله میه کم وقت، دیگه سر خو امتی ده دیوال میچسبنه. دیگه این از دست ازی دیگه ما خود میخی هم زیارده خو اگر راست باور کنی، خدا بی‌ریا کنه، مگم هم زیارده خو بیخی ما پشیمان شدم. ما اگر می‌فهمیدی که با این اندازه مشکلات ازی هسته، همی قدر ما کارم انجام نمی‌دادم. یعنی قوما، یگون شما مینگرنید که حالت ازی مادر بسیار بد خرابه، دیگه نه شاو خواو نمی‌تنه. دیگه ڈاکٹر هم گفته که علاج شی اینجی د منی کویټه نموشه، مطلب موگه که د CMH ببره یا اینا ره که استه د کراچی ببره، بیلک ای مریضی ازینا دور شونه. دیگه اینا بسیار د تکلیفه، خدا تکلیف ازینا ره کم کنه. دیگه هر کس که می‌خوایه قد ازی خاندان کمک کنه، قد ازی مادر کمک کنه، دیگه مو لمبر شی دده، آغا صاحب ره لمبر شی دده. هر کس که می‌خوایه قد ازی کمک کنه، امو کمک خو برای ازی کس روان کنه تا که امی مادر امزی مصیبت، امزی مریضی بور شونه که حالت ازینا بسیار خراب استه. و امی رقم دختر خوار شی گفتین؟ آ، دختر خوار شی. دختر خوار شی هم که استه اینا مریضه. دیگه یعنی یک بی سهارا خاندان که یک هفته شده تقریبا د کویټه آمده. اصل ازی باشنده ازی جای هم نیه اینا، مگر اگر د انسانیت آدم توخ کنه، یک مادر استه که بسیار بد د تکلیف، یعنی شما می‌بینین که بسیار حال شی خراب استه. اگر ای جلدی نشنه، امیتر چیزی ازی که استه، زخم ازی کټش دره و او مابین چیم شی استه که بسیار بد تکلیف دره و اینا شاو خواو نمی‌تنه. دیگه مو از قوما گزارش مونی هر کس که قد ازی مادر کمک کنه، دیگه بله اینی لمبر شی مو دده، بله امزی لمبر آغا ره تلفن کنه و هم کمک خو ره دمزی مادر برسنه تا که امی مادر امزی تکلیفی دور شونه، امزی تکلیفی بور شونه، امی ثواب امزی ره که استه بلده مردم برسه. دیگه مو از قوما فقط امی قسم گفتن. شما یگو چیز گفتنی آغا؟ دیگه مو چیز گفتنی ندارم، فقط تقاضایم از قومنا اینمی است که به همراه امزی بیچاره بی سهارگر، بی کس و کوی فقط همکاری کنه. همکاری کنه. همکاری کنه، یعنی میره امزی درد نجات بده. دیگه خودش حج است، خودش کربلا است. واقعا مادر، واقعا د ای درد که اینا مبتلا استه، واقعا آدم که می‌بینه درد حضرت ایوب علیه السلام، دیگه خدا به حق ازونا اینا ره که استه ازی درد نجات بده و اینا ره که استه صحتیاب کنه. دیگه مو دعای مو استه انشالله مردم که استه کمک مونه قنجه شما.